بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 21 تاریخ جمادی الثانی دی، 13 تاریخ دسمبر دی، 30 تاریخ ہے منگھر دی۔ میں ممتاز طارق، تساں دی کوئی وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں اڄ ہک صلاح کرݨی ہے تہاݙے نال، دل نال سوچ سمجھ کے میکوں مشورہ ݙیسو۔ اوندے علاوہ میکوں ہک اردو دا شعر ہے کہ یہ اعجاز ہے اپنی آوارگی کا، جہاں بھی گئے داستاں چھوڑ آئے۔ سعودی حکومت نے ککھ تھی کریں ہک پابندی لائی ہے، اوندا تھوڑا جہاں ذکر کریسوں۔ اوندے علاوہ میں یوٹیوب کوں سکرول کریندا ٻیٹھم، ہک ویڈیو میرے نظر وچوں گزری ہے۔ اوں ویڈیو کوں ݙیکھ کریں میں حیران اور پریشان تھی ڳیا۔ میں اے سوچیندا ٻیٹھاں کہ ایف آئی اے یا ساݙے دیگر ادارے جیڑھے ہن نا، او ایسا کنٹینٹ لوگیں کوں ݙکھالݨ دی اجازت کیویں ݙیندن؟ ایندے اتے تھوڑا جہاں ڳالھ کریسوں۔ میں مشورہ تہاݙے نال اے کرݨا ہا کہ 4 سال کنے زائد دا عرصہ تھیوݨ والا ہے، میں یوٹیوب دے اتے محنت کریندا پیاں۔ تہاݙے بقول کہ میں ٹھیک کم کریندا پیاں، اچھا کم کریندا پیاں، تساں پسند کریندو، تہاݙا بے شمار شکریہ۔ میں چاہنداں کہ ایں اپݨے سٹرگل کوں، جدوجہد کوں جیڑھا ہے نا، زیادہ لوگیں تک پہنچاوݨ دے واسطے 2026 کنوں اپݨا جیڑھا کنٹینٹ ہے، اوکوں اردو وچ شفٹ کر ݙیواں۔ کیا خیال ہے؟ اگر 8 کروڑ سرائیکیاں کنوں نکل کے ساݙے سندھی بھرا وی میری ڳالھ کوں سمجھ سڳن، ساݙے پشتو بھرا وی ڳالھ کوں سمجھ سڳن، کیونکہ اردو قومی زبان ہے۔ تساں ایں بارے میکوں اچھا اچھا مشورہ ݙیسو کہ میں اتھیں رگڑیجاں کھڑا، چاکی دے ݙاند وانگوں پھراں کھڑا اتھاں ہی، یا اپݨے میسج کوں زیادہ لوگیں تک پہنچاوݨ واسطے کوئی تبدیلی آناں۔ میکوں اندازہ ہے کہ تساں زیادہ تر لوگ ایہو کجھ آکھسو، سئیں سرائیکی ہے، ٹھیک ہے۔ میکوں چس آندی ہے سرائیکی دے وچ ڳالھ کریندے ہوئے، اساں ڳالھ آسانی نال سمجھا سڳدوں۔ لیکن ایسے کمنٹ یا ایسے لوگ وی رابطے وچ ہوندن جیڑھے آہدن سئیں ساکوں سرائیکی سمجھ نہیں آندی، کاش کہ تساں اپݨا پروگرام جیڑھا ہے اردو وچ کروا۔ ہݨ اے صلاح تساں ݙیوݨی ہے، میں تہاݙے نال ٻدھل ہاں۔ تساں آکھسو تاں میں ایویں کریساں، تساں نہ آکھسو میکوں کوئی ضرورت کائنی، کیونکہ میں تہاݙی رضا وچ راضی ہاں۔ ہݨ ڄلدوں او ڳالھ آلے پاسے کہ اساں جیڑھا کم کریندوں پاکستانی، اوندے پچھوں ایویں لڳ پوندوں، اوکوں مکا تے چھڑیندوں۔ ہݨ میں مثال ݙیندا ہک، اے دکانیں دے اتے پٹرول دیاں بوتلاں رکھ کریں شروع کیتا ہن پٹرول ویچݨ۔ ٹھیک ہے، ہک سہولت ہئی کہ پٹرول پمپ اگر 4 کلومیٹر میرے گھر دور ہے تے 4 کلومیٹر میرا موٹر سائیکل نہیں کریندا، او تائیں میں نمی پڄدا، میکوں نال والی دکان تے جیڑھا ہے نا پٹرول مل ویندا۔ میں اتھاں او گھن کریں پٹرول 5-10 روپے لیٹر مہانگا ݙیندن، لیکن میں پوا گھندا وی میرا کم چل ویندا۔ یقین کرو، ہر دکاندار نے کم شروع کر ݙتا ہے۔ چاہے 1 ایکڑ دے اتے دکان جو ہے نا، اوندے اتے بوتل لاتھی پٹرول دی، اوندے اتے لاتھی ہئی۔ ولا اساں پاکستانی ہوں، ولا لوگیں کم کیا شروع کیتے، ایویں نال پاسا آن کریندے ہن، پٹرول دی بوتل جھپی تے او پئے ویندے نے۔ ولا اساں کیا کیتے، رنگ والا پاݨی رکھݨ پئے ڳیوں کہ بھئی پٹرول نہ چاون، پاݨی لاتھا ہووے، کوئی جھٹے جھپے سہی تے پاݨی کوں چا ونڄن، خیر ہے۔ ستھرے تھیسے پر اساں حد ہے۔ ولا جیڑھا ہے نا، اوندا اے کم کیتے سے کہ حکومت کوں کریک ڈاؤن کرݨا پئے ڳئے کہ یار، اے خطرناک چیز ہے، ہر دکان دے اتے پٹرول ڈینجرس ڳالھ ہے۔ کیناں لاتھیاں ہن پٹرول دیاں، کہیں ویلے کوئی حادثہ، کوئی مس ہیپ تھی سڳدے۔ انہیں ایں چیز دے اتے ݙانگ چاتی ہے تے ولا ساکوں پچھوں تے پھیرے نے۔ ولا اے وی میکوں یاد ہے کہ ہک دفعہ رواج آیا پیا پولٹری فارم بݨاوݨ دا۔ لوگیں دیاں اپݨیاں بیٹھکاں اتاقاں جو ہن نا، انہاں کوں پولٹری فارم بݨا ݙتے نے۔ ہر بندے پولٹری فارم کھول ݙتے، یعنی پولٹری دی صنعت کوں جیڑھا ہے نا، اوں ویلے اساں مکا کے چھوڑیا ہا۔ ایویں جیڑھی چیز دے پچھوں لڳ پوسوں، اونکوں مکیسوں۔ ایہو جہاں کجھ سسٹم جیڑھا ہے نا، او اساں سعودی عرب چلائے۔ عبادات دے دوران اگر خشوع و خضوع نہ ہوئے تو عبادت عبادت نہیں رہندی۔ میں حیران تھیندا انہیں لوگیں دے اتے جیڑھا خانہ کعبہ شریف دے وچ کھڑ کے ویڈیو بݨیندن، سیلفیاں بݨیندن، ٹک ٹاک بݨیندن۔ ہݨ کیا شروع کر ݙتا نے؟ رووݨ پٹݨ اتھائیں شروع، ویڈیوز پئے بݨدن۔ کہیں یار دوست کوں کہیں قسم دی پت ݙیوݨی ہے، اوہی اتھائیں پئی تھیندی ہے۔ سی سی ڈی آلیاں کوں پت ݙیوݨی ہے، اوہی اتھائیں شروع تھی ڳئی ہے۔ اچھا، سوچݨ والی ڳالھ اے ہے کہ میں ہݨ اتھاں کھڑا تھیا، میݙے ارد گرد کوئی کائنی متاثر تھیندا پیا۔ ٻہوں سارے بندے ایسے ہوندن جیڑھے کیمرے دے وچ نہیں آوݨ چاہندے۔ انہیں کوں معیوب لڳدے کہ ساݙی فوٹو کہیں وی حیلے دے نال دنیا دے اڳوں چلی ونڄے۔ پردہ انسان دا بنیادی اور فطری حق ہے۔ اگر او ولنگ نہیں، تساں تاں کیمرہ جھلی تے کھڑو تھئے، لا محالہ طواف تھیندا پئے، اتھاں مخلوق جیڑھی ہے نا، او طواف کریندی پئی ہے۔ کہیں دی دھی آ سڳدی ہے، کہیں دی بھیݨ تہاݙی ویڈیو وچ آ سڳدی ہے، کہیں ٻی خاتون دا چہرہ آ سڳدے۔ یار، اے مناسب تاں نہیں۔ تساں چا کے اونکوں انٹرنیٹ دے اتے لا چھوڑو، اے تاں معیوب ڳالھ ہے نا۔ اساں کہیں کوں تڑی پوزا ݙیندے پئے ہاسے، تاں اتھائیں شروع کر ݙتے سے۔ حرمت، یعنی کہ ہک جگہ دی جیڑھی خاص حرمت ہوندی ہے، اساں اونکوں پامال کر ݙتے۔ لوک زچ تھین، تنگ تھین۔ اے ڳالھ جیڑھی ہے، انہیں وزارت تک پہنچائی ہے سعودیہ دی۔ انہیں بالآخر اے فیصلہ کیتے کہ کیمرے دا استعمال یا کہیں قسم دی کوئی ریکارڈنگ ڈیوائس ہے، اوندے استعمال دے اتے ہݨ مارکا پابندی ہے، نہ چا تے ویسو، کشا نہ بݨیسو۔ یار، میں حیران ہاں، ہݨ اساں اے ٹکٹاں شکٹاں بھر خرچے کر ویسوں، کیویں پتہ لڳسی لوگیں کوں اساں بھلے عمرہ کرݨ یا حج کرݨ ڳئے ودوں؟ پریشان ہوسن مارکا۔ خیر، انہیں پابندی لا ݙتی اور عمل کروا کے ݙکھیسن تہاکوں۔ ادا اے ڳالھ چھکدی کائنا ہئی، انہیں کئی دفعہ فوٹو شوٹو بݨا کرائیں تے اپݨے ویب سائٹ دے اتے نشر کیتن کہ ݙیکھو یار، لوگ مطلب اتھاں آندے کیڑھے کم دے واسطے ہن، کریندے کیڑھا کم کھڑن۔ بس موبائل پکڑی کرائیں ودن پھردے، میں اتھاں ڳیا، میں اتھاں ڳیا، جس قسم دیاں ڳالھیں ہن، او ساریاں اتھائیں ویڈیوز وچ تھیندیاں پیاں ہن، کریندے پئے ہن۔ لوگیں دی عبادت دے وچ خلل آندا۔ انہیں بیسیکلی اے فیصلہ ہیں واسطے کیتے کہ جیڑھے لوگ اتھاں عبادات آن کے کریندن، انہیں دا خشوع و خضوع قائم نہیں رہندا اور خلل آندے انہیں دی عبادات دے وچ۔ انہیں آکھیے ہݨ موبائل نہ چلسی، بندے دے پتر بݨ کریں، جیڑھا کم کرݨ آئے او کم کیتا کرو، ٻئے کم وچ ہتھ نہ پاتا کرو۔ ایندے اتے پابندی لڳ ڳئی ہے تے ایندا مطلب ہے لڳ ڳئی ہے۔ اے پاکستان نہیں، ولے ویرے مار کریں نکل ویسو یا 150 ہتھ پکڑایا تے پچھے جیڑھا کجھ ودے کرو۔ اے سعودی عرب ہے، اناؤنس کر ݙتے نے تے ایندے اتے عمل کریسو تساں۔ اور یقین کریسو، میکوں بڑی خوشی تھئی کھڑی ہے ایں کم دے اتے۔ ٹھیک ہے، بہترین کم کیتے نے۔ جیڑھا ایندے اتے پریشان ہووے، او ہووے پیا۔ لیکن اے حکومت دا مستحسن قدم ہے، بہت اچھا اقدام ہے۔ ہݨ میں ڄلدا اوں ڳالھ والے پاسے کہ اے پرینک شرینک بݨیندے ہن، ویلا منڈا ہوریں رواج ہن کڈھے بیسیکلی۔ تے اتھاں جیڑھے یوٹیوبر ہن، انہیں سارے ایہو کم شروع کر ݙتا ہے۔ ہݨ میں اے آہداں کہ تساں دین نال وابستہ ہو۔ لوگ جیڑھے نا کمزور عقائد دے شودے لوگ ہن جیڑھے نا، او تہاکوں کجھ سمجھݨ پئے ویندن۔ یعنی ہک عقیدت دا جیڑھا ہے نا سلسلہ، او انہیں دے دماغ دے وچ پیدا کر ݙتے ہوئے۔ او تہاکوں اپݨا مسیحا سمجھݨ پئے ڳن، او تہاکوں وݙا تکڑا بندہ سمجھݨ پئے ڳن، پہنچا ہویا بندہ سمجھݨ پئے ڳن۔ الغرض میں ڳالھ کریندا کھڑاں نکے پیر ہوراں دی۔ او ٻال جیڑھا ہے نا، ولاگ دا آغاز ہی کریندے حدیث پاک کنے صلی اللہ علیہ وآلہ وسلم، تے اختتام ہی حدیث پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے کریندے۔ او ہک دفعہ اونکوں ویلے منڈے میݙا خیال ہے وائرل کیتا۔ او پیر دا وݙا سارے ملک وچ ناں پیدا تھی ڳیا۔ ہݨ اوندا ابا جیڑھا ہے نا، او پیسے دے پچھوں وڳڑیا ودے۔ پہلے پرینک شرینک کریندا رہ ڳئے ویلا منڈا ہوراں دے نال، وت انہیں کنوں علیحدہ تھی ڳئے یا انہیں جواب چا ݙتا ہوسی۔ میݙا خیال ہے ویلا منڈا ہوراں کوں کھلا لڳے جیڑھا، انہیں تے توبہ چا کڈھی ہے کہ ادا پرینک شرینک کائنا بݨیندے رہسوں، کیونکہ پرینک بݨیندے بݨیندے جیڑھا انہیں دے نال کم تھئے، پچھے لوگیں کوں کعبہ شریف دے وچ جو کھڑ کریں، رو رو کریں تے قسماں چا چیندے، وے ساݙا ابا اغوا تھی ڳئے، تھی ڳئے، لوگ منیندے نہ ہن۔ مطلب کیا فائدہ آیا؟ تساں اپݨی ساکھ کوں، اعتبار کوں، پت کوں برباد کر کھڑو۔ اچھا، انہیں پاسا کیتے، اوں وت ٻئے بندے ڳول گھدن۔ کوئی پٹھان ہن، مٹی چاوݨ والے، پتہ نہیں کون ہن۔ 2 مہینے تھی ڳئن انہیں دے نال ایہے پرینک پئے چلدن۔ او میں اڄ جیڑھی ویڈیو ݙیہدا پیاں، او میݙے واسطے ایں چونکا ݙیوݨ والی ہی کہ سنگل سٹے پن ڳچی دے وچ، پیریں دے وچ تک سنگل پاتا ہویا ہے۔ اچھا، اے خان ٹردا ودے، نہ کوئی کپڑا ہے سر دے اتے، نہ کوئی جتی ہے پیریں دے وچ۔ اونکوں گھدی ویندن، گھدی ویندن، ونڄ کرائیں مٹی دے وچ جیندا ہݨ تک پریندے پیوں اساں۔ اوندا تھوڑا جہاں سر ظاہر ہے، منہ ظاہر ہے، ناساں یعنی کہ جتھوں ہوا گھندا ٻیٹھے، اے پرینک تھیندا پئے۔ میکوں سئیں زندہ جیڑھا ہے او دفن کریندے پن۔ یار، مطلب انہیں چیزیں دے نال امپیکٹ کیا ویندے؟ اگر انسان ایسے چیزیں کوں ݙیکھے، ہیندے وچ کیا انٹرٹیننگ ہے، میکوں اے سمجھ نہیں آندی۔ ہیندے وچ مزے دی کیڑھی ڳالھ ہے جیڑھی تساں ݙکھلیندے پیو؟ میں تہاکوں سچی ہک ڳالھ سݨویندا پیاں کہ ساݙے علاقے دے ہک علامہ صاحب ہن، مولانا یاسین کریمی صاحب، میں انہاں کوں پسند کرینداں، اچھے پڑھے لکھے، مطلب گفتگو کریندن، اجتماعات اچ جیلے انہاں دی ڳالھ بات ہووے انہاں دی، میں غور نال سݨداں انہاں کوں۔ میں ہک ویڈیو بݨائی، میکوں یاد نہیں، کوئی سال کھن تھی ڳئے۔ میں چاہندا ہم کہ تھمب نیل دے اتے انہاں دی تصویر لا ݙیواں۔ میں تھمب نیل دے اتے انہاں دی تصویر لائی ہے، میری ویڈیو کوں یوٹیوب والے مونیٹائز نہیں کیتا۔ مولوی ݙاڑھی، او ہک کانسیپٹ ہے جیڑھا انہاں دے ذہن دے وچ جیڑھا کجھ اسلام کوں سمجھا ہویا ہے، مونیٹائز ویڈیو نہیں کیتی۔ میں ولا تھمب نیل دے وچ چینجنگ کیتی ہے، او مولوی صاحب the photo ہٹایا میں، انہاں کہ بسم اللہ ہݨ آوݨ ݙے۔ یار میں تے ایں چیز دے اتے حیران ہاں کہ ایجھی گندگی جیڑھی ہے نا، او تساں ݙکھالݨ دی اجازت ݙیندے پیو۔ ٻال ݙیہدن انہاں کوں، چھوٹے ٻال ݙیہدن، نفسیاتی طور دے اتے انہاں تے کینجھا امپیکٹ پوندا ہوسی۔ ساݙے ادارے ہن جیڑھے، او کوئی لمیٹیشنز جیڑھے ہن نا، او کائنی رکھی کھڑے کہ اے ݙکھا سڳدو، اے نہیں وے ݙکھا سڳدے۔ بندے کوں جیندا پریندا ݙکھالݨ لوکیں کوں ایندی وی اجازت ہے۔ یا ہوں نکے پیر دے ابے کوئی لحاظ نہیں آندا کہ چند ٹکے دے واسطے توں کیا کیا کریندا ودیں یار۔ یار خدا دا خوف کرو۔ ایجھے رزق دے اتے ماݨ ہی کریندے ہوسو ٻیٹھے۔ یا ہوں کوں کھندے استعمال کریندے، تہاݙا ضمیر ذہن مطمئن ہوندے کہ اساں جیڑھا کجھ کھندے ٻیٹھوں یا اے استعمال کریندے ٻیٹھوں اپݨی سکھ سہولت واسطے، اے ٹھیک ہے، اے جائز ہے، ہووے پیا۔ میں اپݨے ملک دے اداریں کوں ریکویسٹ کریساں کہ اساݙی عوام جیڑھی ہے نا، اینکوں تھوڑا جیہاں ہتھ ڈھیلا کریسو، مطلب ہک انچ دی انہیں کوں وتھی ݙیسو تے اے ڳٹھ دی وتھی پیدا کر گھنسن آپ۔ اے اتنی ایڈوانس قوم ہے ساݙی۔ انہیں کوں او انچ دی وتھی وی نہ ݙیسو تے پچھے کجھ کڑے وکوڑ اچ رہ ویسن، نہ تے انہیں کوں سنبھال ݙکھلا ہے، تہاکوں وقت لڳسی۔ ایسیاں چیزیں دے اتے نظر رکھو، نہ اجازت ݙیو انہاں کوں۔ ایسیاں چیزاں معاشرے دے وچ کہیں قسم دی اصلاح دا سبب نہیں، میݙا یقین ہے۔ اے کیا ہے؟ فضولیات ہے، اس قسم دے کنٹینٹ پیش کرݨ لوکیں کوں، چٻل بݨائی کھڑن لوکیں کوں۔ اللہ تعالیٰ رحم کرے انہاں دے اتے۔ بہرحال اساکوں اللہ رزق حلال، غیرت دا، عزت دا کماوݨ دی توفیق ݙیوے۔ ایسا رزق جیڑھا اپݨے آپ کوں بے عزت کر کے، بے حرمت کر کے کمایا ونڄے، ایجھے رزق کنیں اساکوں بچاوے۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے، اتھیں ہی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا ہی یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔